مرواردیں پنت و سوج مراگشا واجہو دوستاں وشت کت یک زانتکار گوشت لہتے حبر کسانے حبرنت بلے مردمہ مزنے جیڑگاں دور دہنت سلامت بات ہے۔ یک کوا سے گوشت زندگی زوراکیں رنگاں چے یک کے دوستانی درآمد بیگنت وجنود بات ہے۔ یک شہزانتے گوشت جنگی تہا کہ مردم دشمن آئیے وتی برات ببیت آ جنگ تہا مردم ہجبار صوبین بیت نکنت سلامت بات ہے۔ یکیا جوست کت نگاہاں کپگ بزاں چینت من پسودات لہتے مردم ہنچے کار کننت کہ تو آہاں دوبر دوست داشت نکنے بلے ترا پا اما وحدہ ظہیر کنت کہ تو آ سک دوست داشتگ بیتگنت سلامت بات۔